سلام كما تمسيو خبرات فنو ار تي في لومي 27 تقمت ساعه 9 مشي سدالو زينا مسنادو حزنا لكم كريمنا لنا نمكتالكم بخرج عدم مادي بعبدي فيلما على سزينا اب هوسبيتال مرحانو حمات تي في زغبر كنكن متن حويت كاب 85 كسب 90 حدن ميتاويت بصحو بريزيدنت حمادي بغاش باركان زركبا دكنستي ابالات حيلتات مكلخال سيمينارات اكايدا امنو زبا فورتو سواز لمع زلو جرادين طلبات عداغاتات املا زمسغن ماستواصي يغبرالو أهورا محبر السبب لعل برجس ورد زلو هالكيد زلو تقامو كسمع رسم محدار فلسطين توعيو أمريكا بسوريا بلعل ذركة وتادراو علامات إيران دبداب كم زكايدت أفليتا سلوفاكيان يوكرين كتقبرو تزنحتو تادراو دقف كم زكوارتوتو حبيرا زرزر زينا هوسبيتال مرحانو نحمات تي بزغبر كنكن زمسغن وصيت يركبولو مدن حويتون كاب 85 كاب 91 ميتاويت كم زبصحه مياوين غليتهم وكيل إيرينا يوناتان عبين زدالو صبصب فورتونا عندهم كتقولوا بقى اب هوسبيتال مرحانو نحمومات تي بي وشبكا زغبر كنكن زمسغن وصيت يركبو خمزلاو دايركتور نايت هوسبيتال نرس قبر مسقال بلاي مس إيرينا ابزغبرو قال محتس حبيروم أبز تتصورنت نزطريو أبغربان مكتتال تباهيلو أب 2011 استوالدو هوسبيتال حمومات زدل خنكننا تقبرو لما كابشو دشتاق ساب 9 أوارح كم زصنحو زدغسا نرس قبر مسكالة ناي محواي تخقلو أما كاب 85 كساب 9 حدن ميتاويت كم زبط حقاليتهم قدم كلتا عامة نهب نيرنا لو مغن نعامة شدش تورحن نهب علنا إذي اتي نخودو زلنا على ما ستاندارديو اتحموم اب كلتا عامتو تجمجيمو حويتون تاشم نيراغز كم حفيشاو جن اذا زحلفنا يا عامتات كنرخلنا اب نفس وقف كلتا عامت كاب 85 كساب 9 حدن حويت نمزقف تتصورنت زطري حموم تي بي نعمتن 6 ورحن مدهانيتو بغبو كوسدالو زبل نرس قبر مسقله دحرتا اب هوسبيتال زصنحو كاب 6 كساب 9 اوارح اتسترف اب غوزኦም ኮይኖም مدهانيتهم كم زكتاتلو كم زغبر ارديوم فوسات تكوري زغلغل ስለዚህ ንዝኾነ حموم ካብ ዝኾነ ክፋል ናይ ዝሃገር ንዝመጽ ተቀቢልና አድቂስና ንሕከም ምስተማሓየሽ መድሃኒቱ አትሒዝና ንቦቱ ከም ዝኸይት ንገብር تم زرحقو زوباتات زلو ناي كلت ورحي مدهانيت حيزو مخدو وتم زقربنا بزوبا ماكل زلوخا ناي حدا ورحي مدهانيت حيزو مخدو ابتاز تملسولا ابز هوسبيتال ناي حدا سومون مرمراتات عرفتن غيروم እንደገና መድሃኒተም ሒዞም ንቦቶም ይመለሱ ካብ ወርሒ መስከረም 2013 ጀሚሩ ታለይቲ ሕክምናኦም ክሳብ ዝዛዝሙ መንግስቲ ወርሓዊ 1500 ናቕፋ ገንዘባዊ ሓገዝ ከም ዝገበር እዚ ድማ ኣብቲ ስድራ ቁጠባዊ ምምዝልባል ንኸይፍጠር ዓብ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ገሊጹ ኪላ ላቦራቶሪ ነርስ ሓድሽ ገብረ እግዚአብሔር ድማ እቲ ምክትታልን ቀጻል መርመራታትን ሙሉእ ብሙሉእ ክሳብ ዝሓዊ ከም ዝቕጽል ኣረድዩ ኣብ ሆስፒታል መርሓኑ ዝጸንሐ ሕጽረታት ንምምላእ ብሚኒስትሪ ጥዕና ቀጻል ጻዕርታት ክካየድ ምጽንሑ ዝሓበረ ሓላፍ መምሕዳርን ፋይናንስን ነርስ ዛይድ ስእለ ብጊድኡ ቀረብ ማይ ፀሓያዊ ጻዕትን ተዋሒሱ ከም ዘሎ ሓቢሮም ወላ ሓንቲ ናይ ማይ ጸገም ይብልናን ብዛዕባ ኤሌክትሪክ ተኮይኑ ሶላር ብሶላርና ንጥቀም ብሶላር ዋላ ኒ በርነር ናይ መግቡን ብኸም ኢና ንጥቀም ኣብቲ ሆስፒታል ኣብዚ እዋን እዚ 28 ተኣለይቲ ከም ዘለዉ እቲ ሓበሬታ ይነጽር بريزيدنت حمادي امنو زباتات بارونتون شامبوكون نقحت اتقند ادكي بزبل ارستي ندك نستي ابلات حيلتات مكلخل سيمينارات كايدا وكيل إيرينا قداو تولدم ملكه صبصام زدالو تحستو ارسي مسمورم كتوربا بريزيدنت حمادي ويزرو تخات تسفا ميكائيل ام مسارع احادوتات حيلتات مكلخل هاغراوي غوبنا مفصام نزركبا دك انستيو سيمينارات اكايدا
ب23-24 ጥቅምቲ ኣብ ንኡስ ዞባታት ባሮንቱን ሻምብቆን ኣብ ዝተኻየደ ሰሚናራት ወይዘሮ ተኻ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ምምፃእን ምዕቃብን ናጽነት ዝገበረኦ ወሳኒ ኣበርክቶ ኣብ ታሪኽ ኤርትራ ፍሉይ ምዕራፍ ዝሕዝ ምዃኑ ብምጥቃስ ንኣሽቱ ወለዶታት ነዚ ሃብታም ታሪኽ ምርኩስ ገይረን ኣብ መደባት ጥሙር መኸተን ዘሰላስልኦ ዘለዋ ዕማማት ሞጊሳ ንቕሓት እቲ ቐንዲ ዕጥቂ እዩ ዝበለት ወይዘሮ ተኻ ንቕሓትን ብትምህርቲ ዝሰጎማን ደቂ ኣንስትዮ ኣማእዘንቲ ሕብረተሰብ ስለ ዝኾና መንስያት ደቂ ኣንስትዮ ኣብ ዝተዋፈራሉ ዓውዲ ብትግሃት ክነጥፋን ተወዳደርቲ ክኾናን ኣዘኻኺራ ፕረዚደንት ሃማደ ኣብ መወዳእታ ንተራን ኣበርክቶን ደቂ ኣንስትዮ ዝድርቱ ገና ዘይተወገዱ ጎዳእቲ ልምድታትን ኣተሓሳስባታትን እኳ እንተሃለዉ ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ ዓውድታት ብንጥፈት ክዋሳእ ምርኣይ ውፅኢት ክካየድ ፀንሐ ጻዕሪ ምዃኑ ብምጥቃስ ንምሉእ ኣግዕዞ እቲ ቃልሲ ብንቕሓት ክቕጽል ደቂ ኣንስትዮ ድማ መሪሕ ተራ ክጻወታ ኣተሓሳሲባ ሓላፊት ሃማደ ዞባ ጋሽ ባርካ ወይዘሮ ይሕደጋ ዮሃንስ ብወገና እናበረኸ ዝመጽእ ዘሎ ንቕሓትን ተሳታፍነትን ውፅኢት ኣብ ምውርራስ ክብርታት ዝተጨበጠ ዓወት ከም ዝኾነ ብምሕባር ኣብ ድሕነታውን ልምዓታውን መዳያት ብደቂ ኣንስትዮ ዝዕመም ዘሎ መደባት ብዝሓየለ ውዳበ ክድራዕ ከም ዝግባእ ገሊጻ ተሳተፍቲ ኣብ ዝሃበኦ ርእይቶ ውዳበታት ሃማደ ክሳብ መሳርዕ ኣሃዱታት ሓይልታት ምክልኻል ክወርድ ዝዛተያሉ መድረኻትን ንቕሓተን ዘበርኻሉ ንጥፈታትን ብቐጻልነት ክውደብ ከምኡውን ሞያዊ ስልጠናታት ክድፍኣሉ ተላብየን ኣብ ንዞባ ፎርቶሳዋ ኣብ ልዕሊ 2500 ሄክታር ስፍሓቱ ጀራዲን ዝለምዕ ዘሎ ኣሕምልትን ፍረታትን ጠለባት ዕዳጋታት ተኸባብን ኪኑን ኣብ ምላእን ዝምስገና ዝተዋፅኦ ይግበረና ኣሎ ንጸብጻብ ወኪል ኤሪና ተስፋለም ሰለሙን ያዕቆብ ገብረትንሳኤ ኣቕርቦ እዩ ኣብ ንኡስ ዞባ ፎርቶሳዋ ዝለምዕ ዘሎ ጀራዲን ጠለባት ዕዳጋታት ተኸባብን ኪንኡን ኣብ ምምላእ ዝምስገና ዝተዋፅኦ ይገብር ኣሎ ኣብ ምምሕዳራት ከባቢ ሆሚብ ፎርቶ ተኣላይን ሞሊቤርን ኣብ ኣስታት 100 ኪሎ ሜትር ገማግም ሩባ 2500 ሄክታር ስፍሓቱ ጀራዲን ከም ዝርከብ ዝሓበረ ሓላፋ ኣሃዱ ቅጥባዊ ልምዓት ኣቶ ዕቑባይ ገብረ ኣምላኽ ዝተፈላለዩ ዓይነታት ኣሕምልቲ ብብዝሒ ኣእካልን ፍረታትን ድማ ብመጠኑ ይለምዓሉ ከም ዘሎ ብምግላጽ ዓመታዊ ክሳብ 300,000 ኩንታል ኣሕምልትን ፍረታትን ከም ዝሕፈሶ ኣረዲኡ እዚ ጀራዲን እዚ ኣብ ዝገማግም ሩባ ሳዋ ኣብ ኣስታት 100 ኪሎ ሜትር ዝንውሓቱ ኣብ ምምሕዳር ከባቢ ፎርቶ ምምሕዳር ከባቢ ታላኣይ ምምሕዳር ከባቢ ሆሚብ ምምሕዳር ከባቢ ሞሎበርን ተዘርጊሑ ይርከብ ኣሎ ማለት እዩ ብጠቕላላ ኣብ ዝንኡ ዞባና 325 ጀራዲን ኣለና ብስፍሓት መሬት ተዳሪና ይኻኒ ብድምር 2556 ሄክታር ጀራዲን ኣለና ማለት እዩ ካብ 250 ክሳብ 300,000 ዓመታዊ ካብ ዝንኡ ዞባ ፍርዩ ናብ ኣስመራን ካልኦት ከተማታትን ኤርትራ ይላእኻሎ ማለት እዩ ኣልማዕቲ በወገኖም ዘፍርይዎ ኣሕምልትን ፍረታትን ከምኡውን ጣፍ ስርናይን ዕፉንን ብርትዓዊ ዋጋ ናብ ዕዳጋታት ከም ዝቐርቡ ብምጥቃስ ንዝያዳ ውፅኢታዊ ስራሕ ፍርያቶም ብቐጥታ ናብ ተጠቃሚ ዘብፅሕሉ ባይታ ክረሓወሎም ከምኡውን ሕፅረት ድኹዒ ፀረ ባልዕ መድሃኒትን ካልእን ቆላሕታ ክግበረሉ ተላብዮም እቶም ፈላጣቶም ምሁራት መፅኦም ብዛዕባ ንገብሮ ዘለና ኬሚካል ንመሬት ይኹን ህዝቢ ጎዳኢ ምዃኑ ኣበየናይ ግዜ ክትጥቀም ከም ዘለካ ብዙሕ ትምህርቲ ቀሲምና ሽጉርቲ ካብ ሱዳን መጽ ነይሩ ቲ በርበረውን ካብ ኢትዮጵያ ይዝመጸና ነይሩ ሕጂ ግን ኣብዚ ንኡስ ዞባ ፎርቶሳዋ ዘሎ ሕርሻታት ካብኡ ኣብኡ ለሚዑ ናብ ህዝቢ ኣቐርባሎ ዕዳጋ ንምርግጋጋ ቀዳምነት ማለት እዩ በቲ ሓያል ጻዕሪ ጽዒርካ ኣብ ህዝቢ ከተምጽኦ ከለካ እቲ ዘጋጥመና ናይ ዕዳጋ ጸገም ኣዝዩ ገጅፍ እዩ ምክንያቱ ንሕና ኣብዚ ከነፍርዮ ከለና ነዚ ፍረዚ ጉልበትን ገንዘብን ወጻኢታት ጌርካ ኣብ ኣስመራ ኸይድካ ንኽሸይጥ ከለካ ንሸቃጦ ኢኻ ትቦም ዘለካ ሸቃጦ ሓረስታይ እንታይ ኣውፅኡ ኣይፈልጥዎን እዮም ኣይ ሓረስታይ ረኺቡ ኣይ ህዝቢ ብሕሱር ዋጋ ረኺቡ ንሕና ግዳይ ሸቃጦ እንዲና ኮይና ዘለና ሕጂ ብሓፈሻ ብማሕበር ጥርኑፋት ኢና ማሕበር ሓረስቶት ማለት እዩ በዚ ተጠርኒፍካ ሓደ ነገር ክግበር ኣካይድ ስራሕ ምምሕዳር ንኡስ ዞባ ፎርቶሳዋ ኣቶ ስሌማን ማሕመድ ዓሊ ድማ ኣልማዕትን ዝገብሮ ዘለዎ ኣበርክቶ ብምምጓስ ብቐንዱ ኣብ ኣሕምልቲ ጥራይ ዝድሃበ ፍርያቶም ዓበይቲ ኣግራብን ፍረታትን ብምልማዕ ከማዕብልዎን ድሕነት ከባቢ ኣብ ግምት ከእትውን ኣተሓሳሲቡ
ሓላፊ ኣህዱ ቁጠባዊ ልምዓት ኣቶ ዕቑባይ ገብረ ኣምላኽ ኣብ መወዳእታ ኣልማዕቲ ጎኒ ጎኒቲ ጠለባት ከባቢኦም ንምምላእ ዝገብሮ ዘለዎ ጻዕሪ ድሕነት ሰብን እንስሳታትን ኣብ ግምት ዘእተወ ኣገባብ ምኽዕባት ምህርቲ ከዘውትሩን ብሰብ ሞያ ሕርሻ ዝተደገፈ ጸረ ባልዕ መድሃኒት ክጥቀሙን ኣዘኻኺሩ ኣብ ከተማ ከረን ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ኣበሪካ ገመናትን በደላትን ምክልኻል ዘተ ይርክባት ብ25 ጥቅምቲ ተኻይዶ ኣብቲ ኣብ 3 ምሕደራት ከባቢ ዝተኻይደ ዘተ ተራ ህዝቢ ምውሓድ ጸጥታ ከባቢኡ ኣገዳስነት ምሕያል ዝምድና ህዝብን ፖሊስን ኣብ ምግታእ ገበናት ሳዕቤናት ሃሰይቲ ልምድታት ከምኡውን ምቅላስ ዘይስነ ምግባራዊ ተሪዮታት ብሰፊሑ ተዘሪብሉ ኣዛዚ ኸላይ መደበር ፖሊስ ሰለንተ ኣመናይ ዘውደ ንዓይነታት ዝረኣዩ ገበናትን ጠንቅታቶምን ድሕሪ ምግላጽ ተራ ወለዲ ኸዓዘዝን ምስ ፖሊስ ጥቡቕ ዝምድና ክህልዎምን ተላብዮም ኣብ ነፍሲ ወከፍ ምሕዳር ከባቢ ዝቆመ ኮማ ፖሊስ ስለ ዘሎ ነቶም ቀለልቲ ጉዳያት ብዕርቅን ምፍታሕ ይስራሓሉ ከም ዘለዎን ገሊጾም ተሳተፍቲ ብግድኦም ሕግታት ትራፊክ ብዝግባእ ዘይፈልጡ ቆልዑ ብሽክሌታ ሒዞም ናብ ጽርግያ ክወርዱ ምርኣይ ልሙድ ኮይኑ ስለ ዘሎ ወለዲ ምክትታል ክገብሩሎም ኣብ ውሽጢ ከተማ ዝረአ ናህር መካይንን ብሽክሌታታትን መግትኢ ክግበረሉ ካብቲ ሕጊ ዘፍቅዶ ወጻኢ ስራሓት ካላት ወሃብቲ ኣገልግሎት ድማ ቁፅፅር ክግበረለን ተላብዮም ሕብረተሰብ ኣብ ኣእምራውን ምዕባላውን ስንክልና ዘለዎ ኣፍልጦን ምዕባይ ተራ መሻርክቲ ኣካላት ክዓዝዝ ሓላፍ ጨንፈር ማሕበር ኣእምራውን ምዕባላውን ስንክልና ብደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ተስፋይ ተክለ ፀዊዑ ኣብ ከተማ ዓሰብ ኣብ ዝተገብረ ርክብ ዕላማ እንተልእኾን ማሕበር ዝገለጸ ኣቶ ተስፋይ ኣእምራውን ምዕባላውን ስንክልና ዘለዎም ዜጋታት ንድጋፍ ብዛዕባ ዝካየዱ መደባት መብርሂ ሂቡ ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ስድራ ቤቶምን ንክደገፉ ምስ መሻርክቲ ኣካላት ቀጻሊ ጻዕሪ ከም ዝካየድ ምሕባር ድማ እቶም ስንኩላን ውሁድ ትምህርታዊ ኣገልግሎት ክረኽቡ ኣብ ዝካየድ ጻዕሪ ተራ መሻርክቲ ክዓዝዝ ኣዘኻኺሮም ኣቶ ተስፋይ መወዳእታ ወለድን ደቆም ኣብ ገዛ ከይዓፀው ምስ ሕብረተሰብ ብምሕዋስ ተጠቀምቲ ክገብሩ ተላቢቡ ዜና መስዋእቲ قديم تقادلاي برغيدير جنرال دانيال ابراهام مبرهاتو جاي ب 27 ጥቅምቲ ምብል 71 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰውዩ ኣብ 1971 ኣብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ዳንኤል ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ኣብ ዝተፈላለዩ ኣህዱታት ተመዲቡ ካፕተር ኣክሳብ ኣዛዝ ክፍለ ሰራዊት ድሕሪ ናጽነት ድማ ሚኒስትር ምክልኻል ስታፍ ምምሕዳር ተመዲቡ ንህዝቡን ሃገሩን ተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ሰው ብርጌደር ጀነራል ዳንኤል አብርሃም በዓል ሓዳርን ኣቦ ሰለስተ ውልዳትን እዮም سنة سرعة قبر دما صباح 28 ጥቅምቲ ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ክፍጸም ተሓጋጋዚ ሓለቓ ጠቕላላ ስታፍ ምሕዳር ሚኒስትር ምክልኻል መስዋእቲ ገዲም ተጋዳላይ ብርጌደር ጀነራል ዳንኤል አብርሃም ስምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ይሃብኩም ይበል زوركم تعزبتي السعب زينا وزايد دقيمنا نمكتالكم خبرنا عدم أهورا محبرسة باب العلبر جيس فلسطينيين زور زلوا جسد سباق مسلاتن الجتن زلوا تقاموا كسمع رسم محدار فلسطين توعيو تتوع نايت رسم محدار بحبرات هاجرات أمباسادر رياض منصور بعسران شديشن تكمت بيردانو سنديفون بهاجرات عرب تدقيفون أبز غرب إمامه مقرات داب إسرائيل بزملكات أبز تقايده هتوت أخي بحفشة وبايت حبرات هاجرات أبز اسمه مدريون الزاوية تزغربوه أمباسادر رياض مدرو إسرائيل لابل الغازات كايدو زلا دبداب مستبشوعة تقمت من كسغاس حماز فتزمو متكعة استأساسر كم زي بلو بمنتصار أهقرا محبرسة بتن حزب فلسطين من مصنات زعل من سوق إسرائيل دو نخبل مريح ترى كتصاو تمحتينو تتوع إسرائيل لاب حبرات هاجرات أمباسادر جيلاد إيردين بوغنو إسرائيل تكايدو زلا سرحيت نتزمنا وسرعات نازي كبل استغوصو من كسغاس حماس إعلامات قبر مخانو أهقرا محبرسة بكجنزب كم زل قاليتو أمريكان بأزم رح هاجرات معرابم زقبروا تقاومات إسرائيل قبل العلوش متكازات كايدو زلا دبداب دو كبل أبايتو تسعتاز غربت خطاتالي إمامتات بمعقاته واستقطع هاجرات عرب أبحفشا أبايتو زغربو أمامه لومي أماسيو دمس أخوها بولو تثبيتي قبر وساني حفشا بايت حبرات هاجرات أسقدا دكوات زيكونا أهجرا محبرسب نزلوا مرقز من التعلن هاجرات أبزوستو سقمتي كمرحة نخجل جلنجن حجازيوم بس دما وساني تتوهبو دبداب إسرائيل قبل عليه وشمت كذا بغت بدو قبل زسقد دكوات زيكونا قبل عليه إسرائيل دقفتان تقطع مقبارجن الجام كم زلوا يمات وانا صحف حبرات هاجرات أنتوني غوتريش سقمت إسرائيل دحر مخنانو إسرائيل بولو انتو خاب سلطانو خلب متوعنا أبالا تودب زوها فيزا كتكل كم تخل متنكاغا يفلت دبداب إسرائيل أستا سلسة شح تحت عد مزر كبهم لعلي شو عتشان سلسة ميتين فلسطينيين كم تقتلوا سمزي تعنا كذا أفلي تمالو
أمريكا ب26 تكمت بسوريا بالعلى زركة وتدرى علامات إيران دبداب نفرت خمسة كايدة تفليتا سقمتي ملسا قبرنايتي أب عراق سوريان أب العلى زركة وتدرى معسكرات هاجروز كايد زلقة علمت قعتات مخانو صحافة مكلخال أمريكا لويد أوستين حبيرو أتمت قعتات إيران زهندسوتا مخانوز قلت لويد أوستين هاجرو بالعليات وساق سقمت خمتوسد أتنكي غلوم أب العلي علامات زكايد متقعتات ترين ملسا قبر خمت بلو خذت انقض صنحات إيران نزا حدش سقمت ملكتا زاقيت ملاش أهوة اللون زلام أبدا حلف قلت سامنتات أب عراق سوريان أب العلي زركة وتدرى معسكرات أمريكا بستخايد متقعتات روكيتن سبال بنفرتن 20 حدن وتدرات أمريكا خمس وصلوا تبتابات يردوم إذا حدش معبالتات أب تزوات فتيرن زلو تدراون تاون قلولاو مليسو زخر المخانو نايكربا تعذبتي يموتوم قج إسرائيل انقصاص حماسن تتزوان ماكلاي مراق أب حدقا كأتو خمس خيل تنتنتي كقلتو سنحميهم حدش قدماي منستر سلوفاكيا روبرت فيكو هاغورن يوكرين كتغبرو صنحتو تادراو دغف كم زقارصوتوت مال 26 تقم تفليتوم تادراو دغف نيكينات يوكرين فتح قوم كم زيكل قالت قدماي منستر فيكو كالوت ابال هاغرات اوروبا حبرت تمساسال سوغم تخوزدا صويلهم اوروبا حبرت ابسدد تادراوي نوات كاب زتكور نتخينات بزتن مفتاح تبغسو خوست كم زغبايو قدماي منستر روبرت فيكو تمحزينو يخنبر سلوفاكيا زوسدتو سقمتي بتلعل 10 وارحاو تيرزلو كينات صلو تحت مخانيا روسيا حبيران سلوفاكيا ابز عمزن يوكرين واغا 680 مليون دولار اجوار ملأخ تمباصع منبرا يقلت ابال اوروبا حبرت زخنت بولندون يوكرين تغبرو صنحتو تادراو دغف كم تقارصو ابز حلف قرب اوان محبارا ذكريو حيالو هاغرات معراب يوكرين زغبرو زلو تادراو دغف لعل عقمن نخوني مصخم زلو كغلط صنحيو قدماي منستر أرمينيا بزمتصاور حمونغو هاغورون أذربيجان زلق سمع سلام كختم تثبيت كم زغبر أميتو قدماي منستر نيكول باشيانيان زحبر ب 26 تقمت بكتما تبليسي جورجيا بستقانعه غراو قطبا وعلا ابز سمعوا مدري نزح حبريتا هيبوم دحر مختام سمع سلام دبلوماسياو زمدنا خلتين هاغرات غربابت تمحيشو ن 10 ساعات عامتات امونغو خلتين غربابت هاغرات صنح متفنان زلق مفتحي نخركب كم سرح قدماي منستر باشيانيان ارغاغيتو بريزيدنت أذربيجان إلهام أولييف كسام الزام نايز عامت عمونغو خلتين هاغرات سمع سلام كختم كم زخيل عميتو منبارو يذكر تزبط صح سمع سلام ام ناي سوفيت حبرت نبر دوبات كلتين هاغرات تمركوسه كم زخوني يحبر زلو أذربيجان أكرخر زوبانا غارنو كاراباخ دحر مقصارا نبرت ناي زوبا زخون مبقولم أرمينيا وين زخونو لعل 220 شح سبات ناب أرمينا كم زغعزو يغلط أمونغو زن كلت هاغرات زبط صح سمع سلام ام محاسبه مرغا ناي زوبا لعلا قداسنت كم زلو ويو زحبر أب أمريكا عليتا وصلي محبر قطاو صقمات لحلو حقتات وانت والقاو برتن كالن تنكو بلعلي عقوبات سبات دي مديل كاس فصمت قعتات برت باسكفات درجه اسكاف درجه 5 عرقه تقاليحهم اذا استحبره مس 25 تكبت في الهاجر مينز تفصمن هو 22 سبا زغزفن امريكا ابز عمد سي 560 متقعتات كم تفصمه ابز غلصلو زلويم أبز حلف 3 عامات أب أمريكا 4 لعل سبات أب حد وان تقتلوا المتقعتات لعل 600 من بارس توسط سبات زدما بقمقام نفسه كف مع تخلت مخانين تروم أب أمريكا مس متقعت برت بستأساسر علتها بقمقام 5 سبات يوتهم كم سنو يحبر أبكلشن سران حدم مس متقعت برت بستأساسر لعل 4830 سبات كم تقتلوا بس دما تعامت لعل قتلت سمس قبل كوين الله حزب أمريكان إذا عبيت التوسقات زخون متقعتات برات المقطع ونواننت والقاو برات أبز فكد حقي لوط المقبار بتدقاقام زغربو تعويت كابتقتا تلت منقستا هاجر سماعزني كم زي رخبة يقلات መንግስቲ ፓኪስታን ኣብ ሃገሩ ዘለዉ ዘይሕጋውያን ስደተኛታት ኣፍጋኒስታን ክሳብ መጀመርያ ዝመጽ ወርሒ ሕዳር ክወፁ ናይ መወዳእታ መጠንቀቕታ ሂቦ ጻውዒት ኣብ እዋኖም ዘይትግበር ብግዴታ ናይ ምብራር ስጉምቲ ከም ዝውሰድ እዩ መንግስቲ ፓኪስታን ሓቢሩ ዘሎ ፓኪስታን እቶም ዘይሕጋውያን ስደተኛታት ክወፁ ፈለማ ናይ ዝወርሒ እዚ ጻውዒት ኣቕሪባ ምንባራ ዝከር እዩ ዘይሕጋውያን ስደተኛታት ኣፍጋኒስታን ጠንቁ ጸጥታዊ ጸገማት ይኾኑ ምህላዎም እዩ መንግስቲ ፓኪስታን ክወግድ ጸኒሑ መሰረት ጸብጻባት ልዕሊ 1.7 ሚልዮን ዘይሕጋውያን ስደተኛታት ኣፍጋኒስታን ኣብ ጎረቤት ፓኪስታን ይነብሩ ኣለዉ لعلي 800 خباتهم كابتن سدتنيتات طالبان كما فارق 2021 نا افغانستان كمرح دحر مجمارو سسددو مخانم اتم صبصابات يردوم مملا سدتنيتات افغانستان اب هاغروم نتبسن كورار امريكا تفطير زلو قطبا قلولاو مليسو زغادد مخانو ناي قربات عزبتي تقسوم ابزوان زل علي 28 مليون حزبي افغانستان تصباي هوصو تراديت كوينو مهلاويو زغلات
تمال 26 ጥቅምቲ ወሰናስን ሜክሲኮ ዝተኸስተ ብብላዊ ማዕበል ሰብኣውን ዋታውን ኣከባቢያውን ክሳራታት ኣውሪዶም በተፈጥራዊ ሓደጋ 27 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ጸብጸባት ዳሃዮም ዝጠፍአ ምህላው ቁፅሪ ሞታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ብዘይካዚ ብሰንኪ እቲ ማዕበል ኣብ ትሕቲ ቅርፂ ከቢድ ዕንወት ስለ ዝወረደ ኣሽሓት ሰባት ከም ተመዛብሉ ተፈሊጡሎም ኣብ ሜክሲኮ ኣብዚ ዓመት እዚ ሓደጋ ብብላዊ ማዕበል ክኽሰት እዚ ንሓምሻይ ግዚኡ ምዃኑ እዩ ዝግለጽ ገማግም ሜክሲኮን ሕብራት መንግስታት ኣሜሪካን ብሓደጋታት ወብላዊ ማዕበል ተደጋጋሚ ከም ዝጥቃዕ ከም ሳዕቢኑ ከዓ ሰብኣውን ዋታውን ክሳራታት ከም ዝወርድ ጸብጸባት ይሕብሩ ነስዓ ሰዳለዎ ዜና መሰናድኦ ንምዛም ቀን ነጥብታቱ ክደግመልኩም ኣብ ሆስፒታል መርሓኖን ሕማት ቲቪ ዝግበር ክንክን መጠን ሕወት ካብ 85 ክሳብ 90 ሃገር ሚታዊት በፂሑ ፕሬዚዳንት ሃማድኤ ብጋሽባርካን ዝርከባ ደቂ ኣንስትዮ ኣባላት ሓይልታት ምክልኻል ሰሚናራት ኣካይዳ ኣብ ዞባ ፎርቶ ሳዋ ዝለምዕ ዘሎ ጀራዲን ጠለባት ዕዳጋታት ኣብ ምላእ ዝምስገን ኣስተዋፅኦ ይገብር ኣሎ ኣህጉራዊ ማሕበረሰብ ኣብ ልዕሊ በርጌስ ዝወርድ ዘሎ ህልቂት ዘለዎ ተቃውሞ ከስምዕ ርእሰ ምሕዳር ፍልስጤም ፀዊዑ ኣሜሪካ ኣብ ሶርያ ኣብ ልዕሊ ዝርከቡ ወታደራዊ ዒላማታት ኢራን ደብዳብ ከም ዘካየደት ኣፍሊጣ ስሎቫኪያን ዩክሬን ክትገብሮ ፀንሐት ወታደራዊ ደገፍ ከም ዘቋረፀቶ ሓቢራ ባርከ ዝኸርኩም ተዓዘብትን ሎሚ ዓርቢ 27 ጥቅምቲ ሰዓት 9 ምሽት ሰዳድ ዋሕፍሻዊ ዜና መሰናዶ ኣብ ሰዛዚ ምኖስ ለምክታልኩም ንመስኩም በለና